درس سیرت نبوی ءِ 123می حصہ و بھر بہ اعتبار ترتیب بیان۔ اللہ تبارک و تعالی ءِ توفیق و فضل و مہربانی ءَ مرچی مئے و شمئے دیما پیش بوگا ایں۔ خداوند ذوالجلال ءِ بارگاہ الوہیت ءَ الم عرض و التماسی، رب پاک حق و سچ و راست گوشگ مدد بکن، آسان بدن، توفیق بدن اور شمارا شر شر گوشدارگ ءِ توفیق نصیب بکن۔ گوشگ و گوشدارگا چہ پد رب پاک منا و شمارا درستانا اے گپانی سرا 100 فیصد عمل کنگ ءِ توفیق نصیب بکن۔ آمین بحرمت اشرف الانبیاء والمرسلین۔ عزیزان گرامی، مدنی زندگی ءِ تذکرہ بوگا ایں رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ عمر مبارک 63 سال، 53 سال مکہ شریفہ، 10 سال مدینہ شریفہ۔ 53 سال مکہ شریف ءِ تذکرہ بوت۔ دگہ 10 بچتگیں 10 سال کہ مدینہ شریف ءِ کہ ایرا مدنی زندگی گوشن۔ و پدا ما عرض کتا و بار بار عرض کتا کہ مدنی زندگی سے مراحل تقسیم ہے۔ مرحلہ اول 1 ہجری ءَ بگر تا 6 ہجری ءَ، مرحلہ دوم 6 ہجری ءَ بگر تا 8 ہجری ءَ، مرحلہ سوم 8 ہجری ءَ بگر تا 11می ہجری ءَ۔ و اللہ تعالی ءِ فضل و مہربانی ءَ مرحلہ اول ہم تذکرہ بو مدنی زندگی ءِ۔ آ ہلاس بو، ایشی ءَ چہ بعد مرحلہ دوم شروع بو، مرحلہ دوم ءِ ہم تذکرہ ہلاس بو۔ گوستگیں جمعہ ءَ چہ ما شما مرحلہ سوم ءِ ابتدا و بندات کت۔ مرچی ہمے مرحلہ سوم ءِ دومی بیان بوگا۔ اللہ تعالی ما شمارا صحیح سمجھگ و عمل کنگ ءِ توفیق نصیب۔ 8 ہجری بو۔ شروع واقعہ من بیان کو، حضرت خالد بن الولید رضی اللہ تعالی عنہ وڑیں بلائیں ہستی آ ایمان آورت مسلمان۔ شی تفصیلی واقعہ میں شمئے دیما اتک پیش۔ بار بار گوستگیں گپ جنگ نہ بائے واسطہ کہ آئندہ گپ پش کپاں، وقت ہم بے انتہا کم ایں۔ خالد بن ولید رضی اللہ تعالی عنہ ایمان آورت مسلمان۔ پیغمبر علیہ السلام ءِ بارگاہ رسالت آت۔ چہ رنگا آیا ایمان آورت، چہ رنگا مسلمان و عجیب و غریبیں دلکش و دلچسپیں واقعہ آیا۔ و اے پیما حضرت خالد رضی اللہ تعالی عنہ ایمان نصیب۔ ایشی ءَ چہ بعد نمبر کے غزوہ موتہ۔ ایشی ءَ چہ ساری کہ موتہ ءِ تذکرہ بہ بی، یک بلائیں اہمیں گپے شمئے دیما پیش کنیں، ایشی ءَ چہ بعد ایشی تذکرہ کنیں واقعہ ءِ۔ بعضی کتابانی توکا لکھتا کہ غزوہ موتہ، بعضی جاگہیاں شاید لکھتا کہ سریہ موتہ۔ و ما ساریاں عرض کتا کہ ہما جنگ کہ آئی گوما رسول پاک صلی اللہ علیہ وسلم وت گون بوتگوں، آ جنگ ءِ نام غزوہ۔ آ جنگا کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم وت گون نہ بوتگوں، آئی گوشن سریہ، ای ما ساری تفصیل گون سمجھاریتا۔ بلے اے جنگ ہما جنگ ءَ کہ ایشی توکا رسول پاک صلی اللہ علیہ وسلم وت نشگ گوں۔ ایشی ءَ چی باوجود گڑا پرچہ ایشرا غزوہ گوش؟ آ جنگا کہ واجہ گون نہیں، آئی نام سریہ ایں، بلے اے ہما جنگی کہ ایشی واجہ گون نہیں، ہم ایشی غزوہ گوش پرچہ؟ ایک بڑا سوال ہے، بڑا مسئلہ ہے کہ غزوہ موتہ غزوہ پرچہ گوشن، باوجودی کہ واجہ گون نہ بوتگ گون، آ جنگا واجہ گون نہیں گون، غزوہ نہ گوشن، آئی سریہ گوشن۔ بلے اے جنگ ءَ واجہ گون نہ ایں و انگا ایشی ءَ را غزوہ بھی گوشاں۔ بازیں کتابانی توکا شاید غزوہ ہم نبشتہ ایں۔ اے سوال جواب ءَ سمجھن دے و دیما رو۔ اے واقعہ کہ بیان بی تو سرپد بے کہ واجہ گون نہ بوتگ گون، بلے گون بوتگ گون۔ واجہ گون نہ بوتگ گون، بلے بوتگ گون۔ چون؟ یک ایشی کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام اے جنگا سک اہتمام گوما شان ہدایت پیش کو۔ ہر چیز سوچتا شان۔ اور پدا واجہ دور تک شان راہ دا مشایعت فرمائیں۔ مشایعت۔ مشایعت گوشاں راہ دیگا۔ مہمانی تئی کرا بیت ایں۔ تو آ گیٹ ءَ ڈن تک روڈ ءِ سرا یہ راہ دیگا بروئے، یا کہ ایئرپورٹ ءَ ٹرانسپورٹ تک یہ راہ دیگا بروئے۔ اشکو، ایشی مشایعت۔ چمیشا جنازہ ءِ پشت روگا ہم مشایعت گوشاں کہ تو یہ قبر ءَ راہ دیگا روگا ئے۔ ایشی مشایعت، رخصت کن۔ بلوچی ما گوشاں راہ دیگ ءِ واسطہ روگ۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءَ امراء لشکران راہ دات و آہاں نصیحت کو، سک اہمیں نصیحت کو واجہ، بہترین ہدایات واجہ پیش کو۔ دیما کاں واقعہ۔ تو اینچو اہتمام گوما واجہ ہدایت پیش کو، کمکی واجہ شوقوں دیما۔ اے واسطہ یک وجہ و ہمیشہ کہ ایشی نامی غزوہ کہ بزاں واجہ گون ایں گوما۔ داں کہ واجہ انچو اہتمام فرمائیت، امیر شروع واجہ زید بن حارثہ کو کہ تو امیر ئے، شر۔ تے اگاں تو جنگ بوتے، شہید بوتے، جعفر ابن ابی طالب امیر، جعفر ابن طالب رضی اللہ تعالی عنہ شہید کنگ بو، عبداللہ بن رواحہ امیر مقرر کتا واجہ، درست ترتیب سے۔ شی عبداللہ بن رواحہ بھی شہید بو، گڑا نوں شمارا مسلمان و مشورہ بکنا، کسا مناسب سمجھا ما یا امیر بکنا۔ اچ تک واجہ اہتمام فرمائیں، چمیشہ نام غزوہ کہ بزاں واجہ گون بوتگ، واجہ ہر سر و سوج بوت۔ دومی ادا یک عجیب معاملہ ای بوت۔ لشکر تشکیل بو، موتہ جنگ کنگائیں، شاما جنگ کنگائیں۔ محمد عربی صلی اللہ علیہ وسلم مدینہ شریفہ جلوہ افروزیں۔ بلے تمام نظام درسیں ہر سچنت بندی کہ آل واجہ رسگائیں۔ ہرچی بوگائیں، انو پلانی شہید بو، انو پلانی جنگ بو، انو لشکر اے حالت آئیں، انو اے حالت بوگائیں، مسلماناں اے نقصان رسے، کافراں اے نقصان رسے۔ واجہ مدینہ نشتا، یک پہ یک براہ راست درستی معلومات لیک طریقہ بوگا۔ ہمینچو واجہ معلومات بوگا، پورا گوننگو ہمودائیں۔ معلومات و سرپدی واجہ اچھی اندازے رسگا، وحی ذریعہ خدائے نیمگا چی، فرشتانی نیمگا چی، سجیں اطلاعات چو رسگا، پورا گوننگو۔ وھدے کہ پورا گوننگو، گڑا وشے کہ ای سریہ پورا غزوائی کہ واجہ گوننگو۔ و دومی ایشی کہ سریہ ہر وھد بوتگ، واجہ گونڈیں جماعت را داتگ، تشکیل کتگ، گونڈیں جماعت بوتگ، زیادہ زیادہ 200 مردم، زیادہ زیادہ 300 مردم، مختلف واقعات مئے شمئے دیما ات، ما شمئے گندگا انے۔ سریہ ہر جگہ واجہ را داتگ، کمو مردم بوتگ، 200 صحابی، 50 صحابی، 300 صحابی، آخری اشتی گیش، سدے حسابا گیش نہ بوتگ۔ بلے اے انچیں عجیب و غریبیں سریہ ایں کہ 3000 لشکر مسلمان، 3000 جماعت، 3000۔ 3000 جان بازیں، جان نثاریں، تابعداریں، وفاداریں اصحاب کرام رضوان اللہ تعالی اجمعین واجہ تیار فرمائش بروے۔ زید ابن حارثہ شمی امیر، شمی رندا۔ تو اے نسبتا ہم اشی ءَ را غزوہ گوشن، باوجودی کہ سریہ ایں۔ تو چمے وجہ ایں کہ بازیں کتابانی توکا تو غزوہ گندے، بازیں توکا سریہ گندے۔ گھبرائینگ ءِ ہچ قسم ضرورت نہیں، در حقیقت اے سریہ ایں، غزوہ نہیں۔ واجہ گون نہ بوتگ، لیکن اے حالاتانی برہا اشرا غزوہ بھی گوشاں، سریہ بھی گوشاں۔ غزوہ مؤتہ ہم گوشنت، سریہ مؤتہ ہم گوشنت۔ دوئیں ایشی نام۔ مؤتہ در حقیقت جاگہ نام۔ مؤتہ بلقا ہاں، بلقا شام ہاں۔ شام ءَ یک بلاہیں علاقہ استی نامی بلقا۔ علاقہ بلقا ہاں یک جاگہ استی اشی مؤتہ۔ در حقیقت قصہ چون بو کہ رسول پاک صلی اللہ علیہ وسلم مختلف امیر و سردار و بادشاہانی سرا خط نبشتہ کو کہ ایمان بیارے، مسلمان بہ بے۔ آ زمانہ ءَ اصولے است کہ کس کسی قاصد ءَ نہ جن، قاصد ءَ کس کس کسی قاصد ءَ نہ جن، قاصد ءَ نہ کش۔ لیکن ہر کسی ہر وقت قاصد کہ جنگ بو، شی معنی اشی کہ ما تئی گوما جنگا تیار اوں، ترا تئی گوما اچ وڑا بس من جنگ کروں۔ اے جنگ پیش رفت ہے۔ اے جنگ مقدمہ ہے۔ ہر کسی قاصد کہ جنگ بو، اشی معنی اشی کہ تو وتی تیاری بکن کہ آ یہ بالکل تئی کشگ فیصلہ کتا۔ حضرت حارث بن عمیر رضی اللہ تعالی عنہ رسول پاک صلی اللہ علیہ وسلم خط نبشتہ کو دات۔ حارث بن عمیر رضی اللہ تعالی عنہ دستا خط، خط گونے، خط کہ یہ محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم نبشتہ خط۔ خط توکا ایمان دعوت، اسلام دعوت۔ خط گونی حضرت حارث بن عمیر رضی اللہ تعالی عنہ۔ گوشی برو اے خطا ہم شام امیرا بدے، مستر و سرکماشا بدے۔ خط حضرت حارث بن عمیر رضی اللہ تعالی عنہ گونی۔ روانیں دانکہ مؤتہ سر بو، مقام مؤتہ ای بدبختیں امیرا حضرت حارث بن عمیر رضی اللہ تعالی عنہ رسول پاک صلی اللہ علیہ وسلم قاصدارا شہید کنائیں۔ حارث بن عمیر رضی اللہ تعالی عنہ مقام مؤتہ شہادت با سعادتیں با برکتیں بسترارا پچ کو، دائمی آرام و راحتانی توکا آرام فرمائیں۔ حضرت حارث بن عمیر رضی اللہ تعالی عنہ شہادت آل محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم آرا رسید۔ حضرت رسول پاک صلی اللہ علیہ وسلم سمجھت کہ اے بدبخت نیت حرابیں، مئے درسینانی جنگ ارادہ انتی۔ من ساری عرض کو، قاصد کسی جائے نہ بوتا۔ دشمن قاصد اتکا یا نہ جاتا، یہ بھی ہم بوتا۔ قاصد مجن۔ کسے قاصد کہ جائے شی معنی شی کہ ما تو قاصد را داتا منی کرا، ما وتی کشگ چکرا۔ ہچ سمجھوتا و مذاکرہ نہیں گوں تو۔ مئے کرا بس تئی جنگ بچ۔ تو قاصد کہ جنگ بو، شان سمجھے حالات خرابا، نو جنگ بلائیں بوگا۔ بلائیں جنگی بوگا، رومیانی گوما۔ آ زمانے سپر پاور ہرقلا، روم بادشاہ۔ خیر، پیغمبر علیہ الصلوۃ والسلام ہم لشکر۔ سبحان اللہ، ہما شمع دردانگا وتی پروانگیں اصحابانا تیار فرمائیں۔ 3000 جان نثاریں، وفاداریں، تابعداریں اصحاب کرامانی جماعتی، 3000 مشتمل بلائیں لشکر و ٹولی پہ محمد عربی صلی اللہ علیہ وسلم رسالت، قرآن، ایمان، دین و شریعت حفاظت خاطرا دستانی دلا وتی جانانا ایر کو، رومیانی مقابلہ واسطہ تیار بوتن۔ 3000 بلائیں ٹولی، 3000 بلائیں لشکری اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعینانی تیار بو۔ حضرت زید ابن حارثہ رضی اللہ تعالی عنہ آرا واجہ درائینت کہ زید ابن حارثہ شمے امیر انت۔ 3000 لشکری، 3000 لشکر امیر یک غلامی چکیں حضرت زید ابن حارثہ رضی اللہ تعالی عنہ۔ حضرت زید رضی اللہ تعالی عنہ یک غلامیا، یک نوکریا، ایمان برکتا، دین برکتا، رب ذوالجلالہ مرچی اشیارا 3000 بلائیں ہستیانی بی واجہ فرمائیت۔ ای ایمان دولتیں، اسلام دولتیں، غلامارا امیر بنائیں، اسلام دولتیں، ماتحتانا واجہ جوڑ کائیں، اسلام دولتیں، خادمانا مخدوم جوڑ کائیں۔ حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ کہ واجہ درائیں 3000 لشکر امیر و سرکماش حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ۔ واجہ درائیں اگاں زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ جنگ بو، شہید کنگ بو، گڑا زیدا چی بعد شمے امیر حضرت جعفر ابن ابی طالب رضی اللہ تعالی عنہ، منی ناکوزتکن، بی بی ام ہانی براتیں، حضرت علی رضی اللہ تعالی عنہ براتیں، طالب براتیں، عقیل براتیں۔ حضرت جعفر ابن ابی طالب رضی اللہ تعالی عنہ گڑا شمے امیر انت۔ زید جنگ بو، شمے امیر جعفر ابن ابی طالب انت۔ اگر جعفر ابن ابی طالب ہم جنگ بو، شہید کنگ بو، گڑا شمے امیر شاعر رسول، دلیر و بہادر حضرت عبداللہ ابن رواحہ رضی اللہ تعالی عنہ انت۔ اگاں حضرت عبداللہ ابن رواحہ ہم شہید کنگ بو، جنگ بو، اشیا چی بعد مسلماناں اجازت ایں، بننداں مشورہ بکناں، ہر کسا مناسب سمجھاں، بہتر سمجھاں، ہم آیا امیر بکناں۔ جماعت تیار بو، لشکر تیاریں، در سرپداں سپر پاورے گوما مقابلہ کنگی۔ اے جنگ ءِ نام دست ءِ دلا وتی جانا ایر کنگیں، ہر رنگیں قربانی ءِ معاملہ انت۔ اصحاب کرام گوں دل و جان تیاراں، وتی محمد عربی صلی اللہ علیہ وسلم ءِ ناموس ءِ بابرکت ءِ حفاظت ءِ خاطرا تیار انت۔ حضرت رسول پاک صلی اللہ علیہ وسلم لشکرانا تیار کو، امیرانا راہ دا، امیرانی گوما گوما گونیں گوں دیما روانیں، آہانا نصیحت کنانیں، آہانا اہم اہمیں ہدایت گشانیں، دانکہ رسول پاک صلی اللہ علیہ وسلم ثنیۃ الوداع شو، عمود تک واجہ راہ دا۔ واجہ دور تک اشانی گوما شت گوں، اشانی مشایعت فرمائیں، اشانی راہ دیاگا محمد عربی صلی اللہ علیہ وسلم شت گوں۔ چونیں شانی ہما لشکرے کہ آئی راہ دیاگا سردار دو جہان، سرکار دو جہان، نبی اکرم، رسول معظم، سرکار دو عالم، سید ولد آدم، رافت مجسم، رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم وت بروت و گون بی بی۔ آ لشکر چون شان۔ محمد عربی صلی اللہ علیہ وسلم لشکر راہ دیگا شو، امیران نصیحتی کو، تقوی بزورے، گناہ ہچبر مکنے، خدائے خوفا وتی دلا بکنے۔ سبحان اللہ۔ اولی نصیحت، گناہ مکنے، گناہ کنے خدائے مدد ترا یلہ دا، گناہ کنے تئی کامیابی ناکامی گما بدل بی، گناہ کنے تئی صحت گوں بیماریاں بدل بی، گناہ کنے تئی وشی گوں غما بدل بی، گناہ کنے خدا ترا عذاب داں، گناہ کنے خدا ترا ذلیل کاں، گناہ کنے تئی ذلیلی وتی جاگہیں، تئی گناہ نوستا دریائے ماہیگ ہم تباہ و برباد بن۔ یک شخصی گناہ چی دریائے ماہیگانا بزگی بگی، دریائی تغسانا بزگی بگی۔ تو بہ سمجھو، بزان و شر بہ پہم کہ تئی جندے دستیں کتگیں گناہ سزا تئی اولی جندے جسم و جان انت۔ تئی جندے جسم و جانا چی بعد تئی کٹے چک و اولاد انت۔ تئی چکے کٹ و اولادا چی بعد تئی عزیز و اقارب و سیاد و وارث و تئی جندے لوگ انت۔ لہذا تقوی محفوظ بکنے، تقوی بزورے، تقوی خیالا بدارے۔ رب ذوالجلالا درائیتا، ان للمتقین مفازا، کامیاب ہمائی متقی ببی، تقوی دار ببی۔ ہر کس تقوی خیالا داری، ہما پاما، ہما نیک و پارسائیں، ہما جنتی و ہما کامیاب۔ ربا درائیت، ومن یتق اللہ یجعل له مخرجا، ہر کجا مردمی تقوی زندگی اختیار بکن، ہر کجا مردمی تقوی بزوری، ہر کجا مردمی گناہ چی دور ببی، ہر کجا مردمی خوف خدا وتی دلا جاگہ بدا، رب ذوالجلالا درائیت، یجعل له مخرجا، رب ذوالجلال یہ بندی راہانا ہم پچ فرمائنی۔ ہر کجا مردمی تقوی زندگی ءَ بزوری، رب ذوالجلال آئی بندیں راہانا پچ کا، آئی تنکیں راہانا پراہ کا، آئی رزق و روزی تنگیاں را دور کا، آئی غم و پریشانیاں دور کا۔ خدائی خصوصی مدد و نصرت ہما مردمے ناما بی کہ آ رب ذوالجلال نافرمانی یلا کتا، گناہ کاراں چی وترا دور کتا۔ چمیشا محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم عمرائے لشکرانا درائیں، اولی چیز کہ شما یہ خیال کنگی، علیک بتقوی اللہ، اللہ ترسا، تقوی زندگیا، تقوی وت سرا لازم بکنے، تقوی حیالا بدارے۔ تقوی حیالا بدارے و دومی ہدایت، اہمیں ہدایت بوگا۔ اول ہمیشی گناہ مکنے، اول ہمیشی تقوی زندگیا بزورے، اول ہمیشی تقوی لحاظا بدارے، خوف خدا وتی دلاں جاگہ بدیے۔ دومی ہمیشی کہ شما یکی دومی گوما غم خاری بکنے، ہمدردی بکنے، دوست و ساتیانا وت ما وت بسنبالے، یکی دومیا برداشت بکنے، یکے گپی دوست نبو، یکے ہبری دوست نبو، یکے برتاوی دوست نبو، یکے سلیقہ طریقہ دوست نبو، وتارا غمانی توکا دور بدے، دومی براتارا غم زدہ مکاں، وتارا پریشان بکاں، دومی گل کنگے خاطرا وتارا غمانی دریا دور بدے، دگرانی مددتا بکن۔ ساتیانی گوما غمخواری بکنے، دوستانی گوما ہمدردی بکنے، وت ما وتا دوست و احباب دوزوائی بکنے۔ اول ہمیشی تقوی لحاظا بدارے، دومی ہمیشی کہ وت ما وتا شما غمخواری بکنے، ہمدردی بکنے، دوزوائی بکنے۔ سیمی ہمیشی اللہ نام خاطرا، اللہ رضا خاطرا، اللہ دشمنانی خلافا، کفر کنوک و کافرانی خلافا مضبوطی نیتے گوما جنگ بکنے، خوب جنگ بکنے، مترسے، خوف زدہ مبے۔ چارمی ہمیشی غدر مکنے، فریب مکنے، فراڈ مکنے۔ و پنچمی خیانت مکنے، ہچبر امانت خیانت مکاں، خیانت مکاں، خیانت شریں چیزی نہیں، خیانت و منافقانی نشانی، مومنی بی بی خیانت بکاں، اے وڑ ممکن نہیں، ہچبر چو بوت نکاں، یکی مومن بی بی و خیانت بکاں۔ گونڈوانا مجنے، پیرینا بھی مجنے، جنی آدمانا بھی مجنے۔ اے چیزانی شما خیالا بدارے، رب ذوالجلال شمارا مدد فرمائنی۔ حضرت عبداللہ ابن رواحہ رضی اللہ تعالی عنہ مردمان گلاش کو، مردمان رخصت کو، مردمان مشایعت کو۔ مردمان دعا دا کہ اللہ ترا سلامت بکا، تو سلامتی برواتے، پدا سلامتی بیاہاتے، گل و شادان بباتے وتی چک و اولادانی گوما۔ اے ہبر گوما گوں حضرت عبداللہ ابن رواحہ رضی اللہ تعالی عنہ ہلک ہلکا گریوگا لگے۔ آئی چما چہ ارس دراگا لگے، خوب گریوگا لگے۔ مردم حیران بوتا، عبداللہ اے رنگا گریوگا انت۔ حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ جواب دن، مردمان گو، او عبداللہ، تو پرچا گریوگا ئے؟ تو خدائے رسول دعا ترا گونا، تو سلامتیا روے، دشمنانا جنے خدائے، واپسیا کائے سلامتی گوما، وتی چکانی گوما گل و شادان بے۔ حضرت عبداللہ ابن رواحہ رضی اللہ تعالی عنہ درائین، خدائی قسم، شر بسمجھے، منی گپاں گوش بدارے، منی دل ءِ توکا ذرہ برابر مہر و محبتی دنیا ءِ نی، منی دل ءِ توکا ذرہ برابر محبتی وتی چک و اولادانی نی، من وتی چک و اولادانی عاشق نہ اوں، اے ڈنڈیں دنیا ءِ بھی عاشق نہ اوں۔ مرچی من عبداللہ ءِ تمنا ہمیش، من برواتوں، خدائی قسم، پدا لوگا میاہاتوں۔ من برواتوں، خدائے ناما شہید بباتوں۔ بلے منا گریوگ پیداکیں صرف یک ہبری سرا، خدائے ذوالجلال یک آیاتی اتکا محمد عربی سرا۔ محمد عربی صلی اللہ علیہ وسلم سرا اتکگیں یک آیات منا یاد پیداکیں، منی مولا ذوالجلال درائتا، وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا۔ شمارا درسینا جہنم سرا گوزگی، شما درسینا پل صراط سرا گوزگی۔ مئی خدائے رب ذوالجلال اجل فیصلہ ایں، ہر یکی جہنم سرا گوزی، ہر یکی پل صراط سرا گوزی۔ بلے نوں منا یاد پیداکیں، من نزانی من عبداللہ پل سرا گوزی یا توکا جہنم کپی، و من نزانی پدا من در کنگ بی یا انا۔ ہمیں گپ گریوائیں۔ اے واسطہ گریوگا نہ اوں کہ من برو یوم جنگ بی پہ واپتری من نبی۔ اے اصحاب کرام رضوان اللہ تعالی مجمعینانی پاکیزیں جذبات ات۔ اے اصحاب کرام رضوان اللہ تعالی مجمعینانی پاکیزیں جذبات اتاں کہ مال چی، مال و دستی چلی، مال چی، مال و دستی چلی، منی جان خدائے ناما تیار، منی جان خدائے ناما تیار۔ چمیشا زمانہ چندہ واسطہ کہ چادر چکرتا، جنی آدم وتی گوش وولی کشتگا چندہ داتا، خدائے نام ما قربان، خدائے نام ما قربان۔ مال چی، مال و دستی چلے، میں جان خدائے نام۔ اے اصحاب کرام رضوان اللہ تعالی مجمعین دینی جذبات اتاں کہ ہم من تو ہم مسلمان ہاں، منی تئی سرا ہم لازم ہیں کہ منی تئی ہم دل توکا رب ذوالجلال پاکیزیں شریعت و دین حفاظت خاطر ہم انچی پاکیزیں جذبات نہ بی۔ دعا ہیں کہ اللہ تبارک تعالی ما شمارا۔